بل کریے صاحب شاہ صاحب ایر صاحب دیو شیر نا دخپل خبر آغاز کو چی سوکی جنگونو لبوزی سوک تی اشر جوڑوی هر زورور دا پختانو دا پار اشر جوڑوی وقت چی پا ما وقت چی پا ما دا سا احسان کبی صدا سی کبی ما نصر منو باسی مالا تی صدر جوڑوی ورانی کلاس نلری دا ٹول پشا ملاویس دا سے سکنشتا چھ پدے ورانی کلاس نلری دا سے سکنشتا چھ کابلو پہ خبر جوڑا بھی